ሻሎም ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ንበዝሐልኩም ከመይ ሓዲርኩም ኣንሓኹም ሰላሓዲን ካብ ንክርስቶስ ዝገልጽ ትውልዲ ዓለም ለኻዊ ቤተ ክርስቲያን ስቶክሆልም ስዊድን ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራም ናዩ ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ብርሃን ቃል ሓቢርና ክንካፈል ኢና ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ لما أنتي إنك فلو حساب كم زبديو حدنت مسرت سكيتيو دبليو حدنت مسرت سكيتيو سكسس كابت حدناتو مسرت بهيوت حدنتيو حدنت اندحر الله خوينو وصيت ناتو عوت زخونه نغرات عوت زخونه سراحات سكيتاو زخونه غعزو كنغعاز نخلينا سلازي حدنت زبال نغر ناي سكيت مسرتيو ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ኣብ ኩሉ ዓይነት ጎደና በግልና ደረጃ ንኽንዕወት ሓድነት የድልየና በሓዳር ደረጃ በቤተሰብ ደረጃ በፋሚሊ ደረጃ ዕውት ዝኾነ ናይ ቤተሰብ ጉዕዞ ንኽህልወና ሓድነት የድልየና በቸርች ደረጃ ዕውት ዝኾነ ጉዕዞን መንቀሳቐስን ክንገብር ተደኣ ኮይና ሓድነት የድልየና በሃገር ደረጃ ዕውት ዝኾነ መንቀሳቐስ ክንገብር ተደኣ ኮይና ሓድነት የድልየና ስለዚ ኣብዞም ነብስ ወከፍ ናይ ህይወት ጎደና ክተቕሰልኩም ድጸናሕኩ ኣብ ነብስ ወከፎም ዕውታት ንኹንከውን ሓድነት ዝበሃል ነገር ክመጽእ ኣለዎ መጀመርታ ናይ ሓድነት ጅማሬ ኣብ ግለሰብ ኣብ ግላዊ ህይወትና ኣብ ግላዊ ጉዕዞና ዕውታት ንኹንከውን ሓድነት የድልየና ምስ ርእስና ሓድነት የድልየና ልብና ዝሓስቦ ኣእምሮና ዝሓስቦ ስጉምትና ኣብ ሓደ አንድነት እንተዳኣ መጽዮም ኩሉ ሓደ እንድሕር ኮይኑልና ሓሳብ ልብናን ስጉምትናን ኩሉ ሓደ እንተዳኣ ኮይኑ ውጽኢት ናቱ ስክዕታው ዝኾነ ጉዕዞ ክንጓዓዝ ንኽእል ኢና ኣብ ህይወት ዕውታት ሰባት ረእይዎም ኣብ ህይወት ዕውታት ሰባት ካብቲ ሓደ ኣብ ህይወቶም ዕውታት ክኾኑ ዝገበሮም ነቲ ናይ ልቦም ሓሳብ ኩሉ እንትንኦም ስለዝሰሞረ እዩ ነቲ ናይ ውሽጦም ሓሳብ ኩሉ እንትንኦም ስለዝሰሞረ እዩ ነቲ ኣብ ልቦም ዘሎ ራእይ ነቲ ኣብ ልቦም ዘሎ ዕላማ ኣብ ነፍሶም ኣብ ሓሳቦም ኣብ ኣፎም ኣብ ኣክሽኖም ኣብ ኩሉ ነገሮም ሓደ ዓይነት ሓሳብ ንኽገዝእ ስለዝፀዓሩ አንድነት ኣብ ገዛእ ርእሶም ስለዝረኸቡ ኣብ መንፈሶምን ኣብ ነፍሶምን ኣብ ስግኦምን ሓደ ዓይነት ሓሳብ ክገዝእ ዕድል ስለዝሃብዎ በአንድነት ድማ ሰለስቲኡ ፓርት ስለዝተቃነየ ውጽኢት ናይዚ ኣብ ህይወቶም ዕውታትን ስክዕትን ኣብ ህይወቶም ክመጽእ ይጅምር ማለት እዩ ምኽንያቱ حساب لبون سجومتن عفون كل نجارو بحد حساب زتقانية سب منم عينت نجرب هيوت دوك بلوز الحيل يلن ماني بهيوت دوز بال ماني جميرو زقارت عند حريل كوموني حساب لبون عفون زاربون أكشنون ببينو زخانة سب عندنت زي بقول سب تمرت زي بقول سب جن أب كل زي جمهور وجودنا حوت هيتري يلنيها يسوع نزل عالم قويتايو متعرف قدوس كم زي بال قدامي تسولونكي معرف حمشته قدامي تسلونكي معرف حمشته طاسي 23 كساب 24 أملاخ سلام بعلو خان كل انتناخم يقدسوا ريهم نكل انتناخم يقدسوا نناتو حساب نناتو عقل نناتو أجندة كل انتناخم بحساب يفلا من كل انتنانا بتي متعات يسوع كريستوس بزلو منفسكم نفسكم سقاهم بزي منكب كركب يتحلو إزي اتزصوعكم زلو أمونيو نسون كجبريل أتزوعكم زول أمني ما نسخ جبريل منفسكم ننفسكم نسقاكم نسخ قدسين حدا حساب كم زمن الله جبريل يسوع كريستوس نزل عالم قويتايو سلازة حدنت كاب جلة سبيد جمر السخاء التحسبه السخي التحسبيو الترئيو قبل بخزولو نعوق ساعكن داي نفسك تجزؤه نعوق ساعكن داي سجوم تخي جزؤلو بقومة أنيخي أبيوتك عود تخون سلازة حدنت مجمرة أبجزاء رأسنا يد جمر كابو قتيلو دم حدنت أبيت سبنا حدا عود بيتسب مسرته عندنت تدعلو مسرته حدنت تدع خوينو كعوتي خليت بيتسب نابنت بحدار درجة تدع متينا حدارنا عود نخوخون كابت حدا زدليو نعود نحدار وينوتيتا وحدار وين سلام ني حدارنا اتوم كلتا نتحدار حيزوم زلو بيتسب اتوم كلتا زتتصامودو اكالات سلا سلام حداروم سلا عود حداروم سلا مقصال حداروم عندنت كفوترلوم بحساب كسمامعلوم سلا مقصال حداروم ناتي ناتكا زبلو نجر بأندنتهم كفرسون كم زجود فوق جبرلهم مخنياتو مقصال ناي حدار أب أندنت نايتهم تتأمتي زلو
عندنت ناي كلتيوم أب حسابهم أب الزراربهم أب تناي وشتهم عقدن انت دا أتفعلاليو أب حسابهم تدا أتزاباريقو حدارهم كغتسل تخؤل يبولون مخنياتو عندنت زي بلو سقومتو خلو أي تسنعنيو عندنت زي بلو نجر أي قومنيو يسوس كريستوس كوميلو لأن حد أستفعلاليت منجستي أي تسنعني أي تقومني يلو حدار دما كتسنع انت دا أخوينو بيت كتسنع انت دا أخوينا كتقوم انت دا أخوينا نتابيت تيا دقوات أورزور لو سبات عندنت يدليهم سلازي أب حدار زرلهم نسلام حداركم نمقصال حداركم عندنت فطورو نمقصال حداركم تسامعوا ببزح من قدي تدليو نجر كل يخيلي جن ما أنت مقصال حداري لكم جن عندنت فطورو عندنت زي بلو جعزو أي سمرني عندنت زي بلو جعزو أي كتسلني عندنت زي بلو جعزو نزمت نفاس نايم قوام عقمو عزيو دروتيو يسوع كريستوس نزل عالمي سلازا عندنت هاب هيوتنا نخمتص حدا بفقر مرددا يدلي كالا اي دما ننغرات بهدات مرعي يدلي سالساي دما نوساني زي مهواخ يدلي يسوع نزل عالم غويتايو بهاجر درجه حنت عوت هاجر ناي عوتاوانا مستير انتا يتدايلكمني عندنت ناي مراحت تهاجرن عندنت ناي حزب تهاجرن نت حزبنت مراحت تهاجرن اب عندنت زمص حساب تدامتيو تهاجر كتعوت تخيليا تهاجر كتقصل تخيليا مخنياتو امونغو عندنت مراحتن امونغو عندنت ات حزب تهاجرن زلو حدنت اسي نتهاجر سلاما عرفتا مقصالا بلصغنا عوتا كله اب حدنت ناي مراحتان اب حدنت ناي حزبني زلو مخنياتو حدنت ناي حزبي تمرت ناي حزبي مس مراحت تهاجر انت دا اب حدا عندنت مصيو نتهاجر دو كبلا زخل حيلي يلن مخنياتو اب عندنت زغلص حيلي مانم دو كبلو አይክልኒው መጽሐፍ ቅዱስ ከምዚብል ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ዘፍጥረት ምዕራፍ 11 ካብ ዝገርመኩም አንድነት ኣብ ክልቲ ዓለም ይድሰርሕ ክፉእ ነገር ንኽገብሩ ዝተሰማምዑ ሰባት ክፉእ ነገር ክገብሩ ይኽእሉ እዮም ሰናይ ነገር ንኽገብሩ ዝተሰማምዑ ሰባት ድማ ንሰናይ ነገር ክገብሩ ከዓ ዝግድቦም ነገር የለን ምክንያቱ አንድነት ንዝሓሰብካይ ነገር ንኽትገብሩ ሓይሊ ኾነካይ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ዘፍጥረት ምዕራፍ 11 ካብ ጥቕሲ 7 ከምዚ ይብል እምበኣር ካብ ጥቕሲ 6 እግዚአብሔር ድማ እንሆ ኩላቶም ሓደ ዝዘረብኦም ሓደ ህዝቢ እዮም መጀመርታ ግብሮም ከዓ እዚ እዩ ሕጂ ድማ ክገብርዎ ኢሎም ዝሃቀንዎ ዘበለ ዝኽልክሎም የልቦን ዋው ረዩ እግዚአብሔር ድማ ይልኩም እንሆ ኩላቶም ሓደ ዝዘረብኦም ሓደ ህዝቢ እዮም መጀመርታ ግብሮም ከዓ እዚ እዩ ሕጂ ድማ ክገብርዎ ኢሎም ዝሃቀንዎ ዘበለ ዝኽልክሎም የልቦን እምበኣር ማንም نزربا بصايو مእንቲ ከይሰምዕሲ ንዑ ንውረድ ኣብኡ ከዓ ዘረብኦም ንደባልቕ በለ እግዚአብሔር ድማ ካብኡ ናብ ላዕሊ ገጽ ኩላ ምድሪ ፈሓበሎም ምስራሕታ ከተማ ከዓ ገደፉ ሪኢኹም ሓንቲ ከተማ ንስራሕ ኢሎም ክሳብ ሰማይ ትበጽሕ ትጥንክር ኢሎም ንምንታይ ነዛ ሓሳብ እዚ እግዚአብሔር ምስራየ እዛ ሓሲቦሞ ዘለዎ ሓሳብ ክገብርዎ ይኽእሉ እዮም ዋይ ተተባሃለ አንድነት ኣለዎም ስምማዕ ኣለዎም ስምረት ኣለዎም ስለዚህ ነዞም ሰባት እዚኦም ካብ ዝመዲቦሞ ዘለው ደው ከነብሎ እንድሕር ኮይና እቲ ምስጢር አንድነቶም ምህራም እዩ ምክንያቱ አንድነት ተዳአሎ ዘይግበር ጉዳይ የለን አንድነት ተዳአሎ ዘይስራሕ ስራሕ የለን በቤተ ክርስቲያን ደረጃ ንምንታይ ብዙሕ ዓወታት ደይርአ ንምንታይ ቤተ ክርስቲያናት ኣብዚ ጀመሮ ጉዕዞ ብፍጥነት ዘይጎያ እንድሕር ኢልኩም አንድነት ተደይለ ክጓዓዝ ኣይክእላን ኣብ ሓንቲ ቤተ ክርስቲያን ናይ ዓወታ ዋና ምንጪ ኣበይ ዘሎ እንድሕር ኢልኩምኒ መራሕታን ተገልገልታን አንድነት ተዳአሎም ኮይኖም እቲ ራእቲ ንነዊሕ ክኸይድ ይኽእል ፍጥነት ክህልዎ ይኽእል ስክዒት ክህሉ ይኽእል ናይ ቤተ ክርስቲያን ስክዒት ኣብ አንድነት ናይ መራሕትን ህዝብን እዩ ዘሎ ሪኢኹም ኣሕዋት ገለገለ ሰባት ከይተረድኦም ንዓወት ቤተ ክርስቲያን ደጎናጽብ ስራሕ ማእከል ቤተ ክርስቲያን ይሰርሑ እዮም ንአንድነት ዝሃርም ድምጺ ሒዞም ስለዝመጹ ስለዚ ኣሕዋት ሓደ ምኽሪ ክመኽረኩም ኣብ ቤተ ክርስቲያን ንአንድነት ታ ቤተ ክርስቲያን ዘይንጎይ እንድሕር ኮይና ካፍታ ቤተ ክርስቲያን ንተኣለየላ ምክንያቱ አንድነት እንተዳ ነባላሽ ኮይና ብዙሕ ዕዮን ስክዒትን ናይቲ ቤተ ክርስቲያን ከነጓናድብ ንኽእል ኢና ናይ ቤተ ክርስቲያን ዓወት ኣብ አንድነት እዩ ናይ ሃገር ዓወት ኣብ አንድነት እዩ ናይ ቤተሰብ ዓወት ኣብ አንድነት እዩ ናይ ግለሰብ ዓወት ድማ ኣብ አንድነት ወይ ድማ ኣብ ሓድነት ማለት እዩ ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ሓድነት መሰረት ናይ ኩሉ ስክዒት እዩ ብግልኹም ምስ ተኣምንዎ ዕላማኹም ምስ ቪዥንኩም ኩሉ ነገራትኩም ሓድነት ይሃልኹም እትገብርዎ እትሓስብዎ እትምነይዎ ሓደ ይኹን ኣብ ቤተ ክርስቲያንኩም ከምኡ ብሃገር ደረጃ ከምኡ ኣብ ሓዳርኩም ከምኡ ሓድነት መሰረት ስክዒት እዩ ሻሎም